مضبوط کاری حق میں پسند تھا حسین عقلیں جسے نہ پا سکے وہ عقل مند تھا حسین رضی رضائے حق میں پابند تھا حسین انا من الحسین کا کرینہ سکھا گیا انا من الحسین کا کرینہ سکھا گیا بننے کے بعد بیجی نہ سکھا بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم لی خمسۃ بحق مظلوم مالک جناب سیدہ سلام اللہ علیہا دی عزت و عظمت دا صدقہ حاضرین دے بچوں دی زندگی دراز اوکھا جی دورے ہر شریف دی عزت محفوظ فرمائے علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما بانی مجلس دے خاندان دے تمام مرحومین دے درجات بلند فرما مومن مخصوص نو شفا عطا فرما مومن مخصوص دے بیٹے نو شفا عطا فرما مومن مخصوص نو حیاتی والا وارث عطا فرما حجت خدا امام زمان دا جلد ظہور اللہم ذرا ایکو کرے سو صلوات بلند آواز نال جنہاں دا ایمان ہے کہ ذریعہ نجات ہے صلوات بلند آواز لا حول ولا قوة الا بالله الا علی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد میرا میک دا آواز کھول میک میرا ساہ نہ ختم کروا میک دا ذرا کھول وآلہ طیبین الطاہرین المعصومین المکرمین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا اما بعد قال اللہ تعالی فی کتاب المجید وفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم ولسوف یوتیک ربک فترضا صلوات بلند
ایسی صلوات پڑھو جو اللہ گناہ معاف فرمانے میں، اللہ تمام دن ایک حاجات خدا منظور و مقبول فرمائے۔ جس انسان دی زندگی دی خواہش کہ میری نی عزت نال گزرے کے کرے، سمجھ آتی پی؟ ماسٹر جی، ایک بندے دی خواہش ہے کہ میری لائف، میری عمر، میری حیات، میری زندگی دے دیں عزت نال گزرن کے کرے۔ مشورہ یہ ہے جو قرآن آکھے منے، جو آمنا دلال آکھے منے۔ جڑا انسان پابند قرآن ہے گھاٹا ناس سر نہیں ہلا ہونا۔ ایک بندہ پابند رسول ہے خسارہ مطلق ناس۔ بندہ بندے دا پابند ہے تو کچھ بھی ہو سکتا ہے، قرآن دا پابند ہے گھاٹا نہیں آ سکتا، رسول دا پابند ہے خسارہ گھاٹا مطلق ناس۔ اگو قبر ہے، اگو حشر ہے، سمجھ آ رہی ہے جی؟ اگو اللہ دی خان جی عدالت، مصطفیٰ دی عدالت، چودہ دے سامنے تائیں تے میں پیش تھی بنا کہ مطمئن کرے سو۔ نہیں سمجھ آ رہی؟ کیس کس کس نو مطمئن کرے سو؟ جی ہاں جی، ناصر موت کی آکھا وہ تو قبر ہے جی، کوئی نہیں جی۔ میں تو جی پیش نماز آکھا انج نہیں تے انچ اگر وہی تو کونی جی، میں سوانی مرا گت ہے جی وہی تو کونی قبر ہے، کہنو سڈے سے بولو بھائی، سڈے سے کہ کو نہ تو کوئی رشتے دار ہو سو، نہ کو نان کے گھر چوں، نہ کو ڈال کے گھر چوں، کلا آپ ہو سین، چار دیوارا ہو سین، منہ دے من مٹی دے تلے ہو سین، وت غیرت کر اتنی علی دی دشمنی کر جتنی قبر چ برداشت کر سک۔ بہترین انداز جو قرآن آ کے منو، جو آمنا دلال آ کے منو، گھاٹے دا تصور بھی نہیں آس۔ قرآن کے آخ ہے والا سو فیوتی کا ربو کا وطرز، سونیا زلفا والا رسول ان قریب مون جلدی، میں اللہ تینوں ایسا تحفہ دیسا جن دی وجہ نال تو راضی بھی ہو سے، تو خوش بھی ہو سے، غیر نہیں میں اللہ ضامن۔ سمجھ آئیے میری گزارش؟ ان قریب بہو جلدی، ولصوف یوتی ربک فترضی، تیرا رب تجھے ایسا تحفہ دے گا جس کی وجہ سے تو راضی بھی ہو جائے گا اور خوش بھی ہو جائے۔ جے تک تہاڈے سر ہل سن میں یہ جملہ پڑھ سکتا، ایسا تحفہ دے سا جن دی وجہ نال خوش بھی ہو سے، راضی بھی ہو سے، میں اللہ ضامن۔ ہلاؤ ہلاؤ سیر، ایسا تحفہ دے سا چیندی وجہ نال تو راضی بھی ہے، تو خوش بھی ہو سے، غیر نہیں میں اللہ ضامن۔ مثلاً میں مجلس پڑھ کے نکلنا اپنی گڈی کول وینا، کوئی مومن آ ویندے حاجی صاحب جی کو تحفہ تا دیو، میں گھڑی لے لینا وعدے نہیں اپنی شان دے مطابق دیو، بھی گل کالے گھنے تو یہ گھڑی۔ سیانے تو بڑے ہو ماشاء اللہ، بھی یہ قیمتی ہے، 2.5 لاکھ روپے دی گھڑی ہے جی، میں تینوں پیارے ہوں کہ نہ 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 یہ میں کو نہیں چاہیے، میں کو تحفہ دے اپنے وزن معیار شان دے مطابق۔ میں ہاتھ نال گھڑی دیتی ہوں، آ کے جنا گندا، میں آ کے چلو گھڑی نہیں گندا، گل کالے اے چابی ہے ہی نوتک چلا ونج، فلاں کمرے چ ایک صندوق پی ہے، اتے ہیرے دی انگوٹھی پی ہے 8.5 لاکھ روپے دی، او ٹھیک ہے ادے جی ٹھیک ہے۔ ہوں جیڑی گل کالے ہاتھ نال تحفہ دیتا ہے وہی میڈا، نوتک دا ایڈریس دس کے اتھا مندری چا گنے، وہی میڈا گھر،
کیوں میرے سر علاوان علی خاموش دوستو جے اللہ ہاتھ نال لے وے تحفہ تا خدا راندہ نہیں نہیں سمجھے جے اللہ ہاتھ نال گفٹ تحفہ دے وے تا راندہ نہیں چلو ہاتھ نال نہیں دے سکدا اپنے گھر دا تا پتہ دسا سکدا ہے رجب دی تیرا ہو سی آ گھر میدا ہو سی علی چاہ گھنے راضی بھی ہو سکدا تیرا رجب ڈل دیو یسر فاطمہ بنت اسد طواف کعبہ اچانک تیسرے کے چوتھے چکر لے زین چی گل لئی کہ مریم ہٹائی گئی قبلہ اول جو بیت المقدس چون جکو بیت المقدس بھی یادن بندے بیت المقدس چوں مریم جیسی بطول ہٹائی گئی بچے دی خاطر ہو گئی نبی اس پتر تے اللہ کو آکھا اتے کو کئے آکھے زچہ خانے اے عبادت سمجھ آ رہی گزارش مریم اتے نو کس صلاح دیتی ہے جو میرے گھر وانج جبریل نازل میسج دیتا اللہ کی طرف اللہ پہ آدھے ہیں اتے کو کہیں آنکھ ہے جو زچہ خان ہے اتے عبادت خان میں گھر عبادت واسطے بنوائے بچہ واسطے نہیں بنوایا گھر چھوڑ سامنے کھجوراں دے جھنڈ تلے ون اتے بھی انتظام میرا اسی میرا گھر چھوڑ چوتھے چکر لے زین فاطمہ بنت اسد اے جملہ آیا بھئی مو نبی دی ماں آئی پھر بطول آئی پھر سنی آیا اللہ دی طرفوں بھی گھر چھوڑ اے بھی اللہ دا گھر ہے تو بہتری میں اللہ دے میسج تو پہلے میں گھر چھوڑ کیوں نہ دیواں ستواں جڑے قدم چایا جبریل نازل ہویا سلام میرا بھی سلام اللہ پہ آدھے واقعی ٹھیک سوچیں جو میں ان کو ہٹایا عیسیٰ دی اما آئیے گھر بنائے تیری خاطر ہے جو تو علی دی ماں یہ ہون بولے ہو رہی کو بولے یہ گھر بنایا ہی تیری خاطر ہے جو تو علی دی ماں ہے طواف کعبہ کیتا دیوار شک ہوئی راہ لیتا تیرا رجب ڈل دی اثر امیر کائنات دی آمد ہوئی مالک دے گھر تیرہ چودہ پندرہ تیسرے دہاڑے آئیے اللہ دی کلی رحمت تحفہ چامن امت مقبول نہ منجے ساجد صاحب کو مجلس ہو سی پندرہ شیوال حکیم تے یارہ تو بارہ میں پڑھنا ہے نہ کہ بارہ تو ایک پڑھنا ہے جی ایک گھنٹہ انہوں ذرا میں خیر بھول کے لکھ چھوڑا ہے یا انہوں نے بھول گئے جی یارہ تو بارہ انشاءاللہ میں پڑھسا حکیمے تے پندرہ شیوال بشرتے زندگی اگو میں اللہ بہتر جان توجہ ہے جناب وہی معصوم دا فرمانے جنہیں کوئی جی گل کرو لفظ انشاءاللہ آکھو اس سیال کوٹ میں بیٹھا ہمیں ڈیڑھ جو لکھنے میں آکھا جی انشاءاللہ انشاءاللہ نہ آکھ وہ تو آندہ نہیں آکھی میں آکھا جی میں اللہ کو اگر منظور ہے انشاءاللہ تو میں حاضر تھی بس وہ آگے انشاءاللہ ڈیری تھے میں نہ لکھ کر لیتا توجہ ہے جناب پندرہ رجب ڈل دی ہوئی اثر تحفہ چاون واسطے جبریل رسول کو آکھ اللہ پہ دے ہاتھ نال لے نہ سکدا میرے گھر ونج علی چاہ کے تھوڑا مہک دکھو علی جیسا تحفہ قبلہ ونج کے چاہ کے پندرہ رجب ڈل دی اثر ایک اشارہ ہے لطف کو آسی جڑا کتاب پڑھ دے ہر دی گارنٹی نوت کی نہیں لے سکدا جو رسالت ماں اندر پہلا قدم رکھا رسول دی تعظیم واسطے مائی اٹھی نال امامت بھی اٹھی
امامت پر. ریل نبوت رحل نبوت فاطمہ بنت اسد نے امامت رکھی. علی آنکھ کھولی، علی منہ کھولا، رسول زبان لیتی. ذہین انسان دا نوت کی ذمہ وار ہے، ان کی زبان ضرور ہلسی. ہر دی گارنٹی میں نہ دے سکتا. علی منہ کھولا، نبی زبان لیتی، جبریل سنی یقین کی آیا. اللہ سلام دے بعد پیادے میرے سامنے تے میرے گھر وچ زبان دیتی ہے. دی دی شادی علی نال کرے سی. سمجھ آ رہی گزارش؟ بیٹی دی شادی علی نال کرے سی. اماں خوش ہیں، یہ بھی آدھی بہت خوش ہے. اماں پریشان تو نہیں، بیوی آدھی بڑی پریشان. جواب منفی ہے نا سر. بھائی اماں خوش ہیں، بیوی آدھی منہ خوش. اماں پریشان تو نہیں، بیوی آدھی منہ پریشان. اماں خوش کیوں ہیں، بیوی آدھی دی ماں. صحیح توجہ شرط. اماں خوش کیوں ہیں، بیوی آدھی دی ماں. تے پریشان کیوں آتے؟ ماں نال نہیں بولیں دا، اے اوندے نال بولیں دا، اے اوندے نال بولیں دا. یا علی، اماں پریشان ہے، ماں نال نہ بولیں دا، اکھ نہ میں کھولیں دا. آدھے تواری انتظار اشتریاں جو ریل نبوت تے چہ سو پہلے پہلے چہرہ میں اپنے آقا مصطفیٰ دا دیکھا. تیسرے دہاڑے رحمان دا گھر چھوڑ کے ابو طالب دا حرم، عمران دے گھر میری عزت والی سین پہلا قدم رکھا. مطمئن بھی آئی، خوش بھی آئی. جڑے چوتھا قدم چایا، حضرت ابو طالب دیکھ کے فرمیندن فاطمہ بنت اسد خوش ہیں، بی بی آدھی بہو خوش. فاطمہ خوش ہیں، بی بی آدھی بہو خوش. پریشان تو نہیں بی بی آدھی ہون نہ کے رکھے. میں کی سمجھاوا بندہ ضلع جنگل کی سمجھا؟ دیرے دار محفل دے بندے پرے پنچایت ستھا مقام والے لوگ بیٹھے ہو، کوئی یوں جی جائیں ماسٹر بہادر جی ہوں. خدا دی قسم ہے، خوشامت نہیں، میری عادت ہی نہیں، میں کوئی ضرورت ہی نہیں انہیں چیزیں. تو جو سارے چپ کر کے بیٹھے رہو، میں داخری چھوڑ دیتا موڑ. جو صحت فرق آ سی ساری تھی نہیں، تو سا چپ کر ویسو اگو جڑے ویسے 20,000 بندہ بات واہ واہ چکری سے. یہ مسئلہ نہیں ہوتا. کئی جھائی ہو جی ہوتی ہیں امام حسین دی عزت کا سمے جنہیں سر ہلا ہونا ساکو نشتر چل رہا انہوں نے گل کھا لئی ہے. توجہ ہے جناب؟ عزت والے لوگ بیٹھ. نام کیا رکھے؟ بی بی آدھی نا رکھ دیں ڈو گھر. بچہ آوے نان کے تا نہ او رکھ دین، جو آوے ڈاد کے تا نہ او رکھ دین. اے جو ہے اللہ دے گھر نہ کتھو رکھواں؟ اے ہن بولو اپنا میار. نام کون رکھے؟ نہ تا ہے نان کے، نہ تا ہے ڈاد کے. اے آئے اللہ دے گھر. میں زاکری نہ چھوڑ دے ماں جڑا سا گھنے تے نوت کی دا جملہ پچاوے. حضرت ابو طالب نے کہے پروردگار فاطمہ میں نو اللہ دی عزت دی قسم چا کے میں ابو طالب پہ آدا، جس بچے جس مولود نو ہاں نہ لائے کے کھڑوتی توں، اگر اس کو نال ہی نہ گن ونیا کعبہ دے خلاف تے ہاتھ رکھ کے ایندا واسطہ چلے ماں، اللہ زمانے دے راضی نہ سا دے سی. نا دی کو گل لیے اے ہون بولے اللہ تعالی بچن نا دا کو مسئلہ ہی ہے. اللہ دے گھر آئے حضرت عمران، غلاف کعبہ تے ہاتھ رکھ. مالک بچہ عمران دے گھر نہیں آیا.
ਇਹ ਬੱਚਾ ਇਮਰਾਨ ਦੇ ਘਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਤੈਂ ਰਹਿਮਾਨ ਦੇ ਘਰ ਆਇਆ। ਇੰਤਜ਼ਾਮ ਇਮਰਾਨ ਦਾ ਨਾ, ਤੈਂ ਰਹਿਮਾਨ ਦਾ। ਜੰਨਤ ਚ ਹੂਰਾਂ ਤੈਂ ਭੇਜੀਆਂ, ਮੱਕਾ ਚ ਮੈਂ ਦਾਈਆਂ ਨਹੀਂ ਭੇਜੀਆਂ। ਗਿਜ਼ਾ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦੇ ਘਰੋਂ ਨਹੀਂ ਆਈ, ਜੰਨਤ ਚ ਤੈਂ ਰਹਿਮਾਨ ਭੇਜੀ। ਜੇ ਘਰ ਆਇਆ ਹੋਵੇ ਆ ਮੈਡੇ ਸਿਰ ਨਹੀਂ ਹਲਾਓ ਯਾਰ, ਜੇ ਘਰ ਆਇਆ ਹੋਵੇ ਖਾਨ ਜੀ ਮੈਡੇ ਨਾ ਰੱਖਾ ਮੈਂ, ਘਰ ਆਏ ਤੈਨੇ ਇਸ ਬੱਚੇ ਦਾ ਵਾਸਤੇ ਬੋਲ ਨਾਮ ਕਿਆ ਰੱਖੇ। ਖਾਲਿਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ, ਅਬੂ ਤਾਲਿਬ ਘਬਰਾ ਨਹੀਂ, ਵਾਈ ਜ਼ਮਾਨੇ ਕੋ ਦੱਸਾਂ ਮੈਂ ਆਲਾ ਹਾਂ, ਤੇਰੇ ਬੱਚੜੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਅਲੀ ਰੱਖ ਛੋੜਿਆ। ਅਲੀ ਅਲੀ ਦਾ ਮਾਨੇ ਬੁਲੰਦ, ਆਇਆ ਕਾਬਾ ਵਿੱਚ ਕਾਬਾ ਦਾ ਮਾਨੇ ਬੁਲੰਦ, ਦਫਨ ਹੋਇਆ ਨਜਫ, ਨਜਫ ਦਾ ਮਾਨਾ ਬੁਲੰਦ। ਹੁਣ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਜਿਹੜਾ ਆਮਦ ਤੋਂ ਮਦਫਨ ਤੱਕ ਬੁਲੰਦ ਹੋਵੇ, ਚਬਲ ਬੰਦਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਿੱਥੋਂ ਵਾਲੀ ਬੋਲੇ ਸੀ? ਅੱਛਾ ਠੀਕ ਠੀਕ ਹੈ ਠੀਕ। ਇਹ ਸਾਡੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕੋਟ ਵੰਡ, ਤੁਹਾਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ। ਜ਼ੁਲਫਕਾਰ ਹੈ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਪਾਸ, ਘੁੰਮੀ ਦਾ ਡਰਾਈਵਰ, ਵੀ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਹੁਣ ਆ ਗਏ। ਮੈਂ ਕਿ ਲੱਗਿਆ ਮੈਨੂੰ ਆਉਂਦੇ ਨਮਾਜ਼ ਪੇ ਪੜ੍ਹਦੇ ਠੀਕ। ਹੁਣ ਹੁਣ ਤੋਂ ਰਾਜ਼ ਜਿਹੜਾ ਉਹ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ। ਅੱਛਾ ਚਲੋ ਸ਼ੁਕਰ, ਚਲੋ ਸ਼ੁਕਰ। ਮੌਲ ਸੋਹਣਾ ਆ ਹੀ ਗਏ ਪੜਸੇ ਨਹੀਂ ਮੇਰੇ ਬਾਅਦ, ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਮੈਂ ਮਗਰਬ ਤੱਕ ਤੁਹਾਡੇ ਸਿਰ ਜੇ ਤੱਕ ਤੁਹਾਡੇ ਸਿਰ ਹਲਦੇ ਰਾਸਨ ਨੋਤ ਕੀ ਤੁਹਾਡੇ ਸਿਰ ਰਹੇ। ਮੈਂ ਕਹਿ ਕੋਲ ਨਾਮ ਆਉਂਦਾ ਨਾ ਸਟੇਜ ਸੈਕਟਰੀ ਆਖ ਸਕਦੇ ਬਸ ਕਰ, ਅਤੇ ਨਾ ਮੌਲੀ ਮੁਹੰਮਦ ਅਬਾਸ ਕੁਮੀ ਮੈਂ ਕੋ ਆਖ ਸਕਦੇ ਬਸ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਿਰ ਹਾਂ ਮਗਰਬ ਤੱਕ। ਜਿਹਦਾ ਮਾਨਾ ਬੁਲੰਦ, ਜਿਸ ਘਰ ਵਿੱਚ ਆਏ ਉਸਦਾ ਮਾਨਾ ਬੁਲੰਦ, ਜਿੱਥੇ ਦਫਨ ਹੋਏ ਨਜਫ ਦਾ ਮਾਨਾ ਬੁਲੰਦ। ਚਬਲ ਬੰਦਾ ਵਾਲੀ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਿੱਥੋਂ ਗੁਲੀ ਸੀ? ਅਸਲ ਕਿਨਾ ਕਿਨਾ ਕੋ ਮੈਦਾ ਮੌਲਾ ਪਚਦਾ ਨਹੀਂ, ਕਿਨਾ ਕਿਨਾ ਕੋ ਅਲੀ ਦੇ ਅਥਰਾਈਜ਼ ਓ ਅਖਤਿਆਰਾਤ ਬਰਦਾਸ਼ਤ ਨਜ਼ਰ ਥੀਂਦੇ ਨੇ। ਹੁਣ ਇੱਜ਼ਤ ਜੋਲਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਉਹ ਸ਼ੀਆਂ ਥੋੜ੍ਹੀ ਦਿੱਤੀ। ਅੱਛਾ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸ, ਸਤਕੋਟੇ ਦੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਨੇ, ਗਲਕਾਲੇ ਦੇ ਬੰਦੇ ਬੈਠੇ, ਨਾਸਰਾਬਾਦ ਦੇ ਬੰਦੇ ਬੈਠੇ, ਮਹਿਮੂਦ ਕੋਟ ਦੇ ਬੈਠੇ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਚੁੱਕਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਅੱਗੇ ਇਹਤਜਾਜ ਕੀਤਾ ਹੈ ਜੋ ਅਲੀ ਮੁੰਦਰੀ ਪੈ ਲੈਂਦੇ ਅਤੇ ਆਇਤ ਭੇਜ? ਯਾਰ ਹੂੰ ਹਾਂ ਤਾਂ ਕੀਤੀ ਕਰ, ਕਹਿ ਜ਼ਾਕਰਾਂ ਮੌਲਵੀਆਂ ਸਾਡੇ ਮੁਜਤਹਿਦੀਨ ਨੇ, ਉਲਮਾ ਤੁਲਬਾ ਵਾਇਜ਼ੀਨ ਨੇ, ਜ਼ਾਕਰੀਨ ਨੇ, ਸਮਈਨ ਨੇ, ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਨੇ, ਮੈਂ ਹਰ ਫਿਰਕੇ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਦਾ। ਮੈਂ ਨਿਆਂ ਨੇਦਾ ਚੌਥੇ ਖਲੀਫੇ ਦੇ ਮੁਤਲਕ ਸੁੰਨੀਆਂ ਆਖੋ ਵੀ, ਪਹਿਲੇ ਇਮਾਮ ਦੇ ਮੁਤਲਕ ਸ਼ੀਆ ਆਖੋ ਵੀ, ਵੀ ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ ਮਸਜਿਦ ਨਾ ਵੈਸੂੰ, ਦਾੜੀ ਨਾ ਰੱਖੇ ਸੂੰ, ਇਹ ਨਾ ਕਰੇ ਸੂੰ, ਅਲੀ ਮੁੰਦਰੀ ਫੇਰੇ ਦੇ ਤੂੰ ਆਇਤ ਭੇਜ। ਅਸਾਂ ਤਾਂ ਲੈਂਦੇ ਹਾਂ ਨਿਆਂ, ਮੈਂ ਅੱਜ ਤੱਕ ਉਹ ਬੰਦੇ ਦੀ ਸਮੇਂ ਲੱਗੀ, ਆਇਤ ਅੱਲਾ ਭੇਜਦਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ, ਬਰਦਾਸ਼ਤ ਹੋ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰ। ਹੁਣ ਅਲੀ ਦਿੱਤੀ ਅੰਗੂਠੀ, ਬਲਕਿ ਇੰਝ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਜੋ ਲੁਤਫਾ ਵਜੇ? ਮਾਸਟਰ ਬਹਾਦਰ ਜੀ, ਲੁਤਫਾ ਵਜੇ ਜ਼ਹੀਨ ਅਜ਼ਾਦਾਰ ਕੋ, ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਕੰਮ ਕਰੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾ ਕੋ। ਥੋੜਾ ਮਹਿਕ ਦਾ ਵਾਸ ਖੋਲੋ, ਮਸਲਨ ਰਸੂਲ ਕੰਘੀ ਦਿੱਤੀ, ਜ਼ੁਲਫਾਂ ਇੱਥਾਂ ਆਈਆਂ, ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ। ਬੋਲੋ ਯਾਰ, ਰਸੂਲ ਤੀਰ ਮਾਰੇ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਨਬੀ ਚਾਦਰ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਨਬੀ ਟੁਰੇ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਸੈਦਾਂ ਦਾ ਦਾਦਾ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਆਏ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਅਹਿਲੇ ਸੁੰਨਤ ਦੇ ਚੌਥੇ ਖਲੀਫਾ ਰਕੂ 'ਚ ਗਏ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਸ਼ੀਆ ਦੇ ਪਹਿਲੇ ਇਮਾਮ ਮੁੰਦਰੀ ਦਿੱਤੀ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਬਤੂਲ ਰੋਟੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ। ਇਹ ਕੰਮ ਕਰੇ ਨੇ ਮੈਦਾ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾ। ਫਕਤ ਅਹਿਲੇ ਬੈਤ ਕੋ ਬਰਦਾਸ਼ਤ ਚ ਕਰ, ਬੇੜਾ ਪਾਰ ਥੀ ਵੇ। ਤਰੇ ਚੀਜ਼ਾਂ
ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਨਾ ਛੁੜੈ ਮੇਰੀ ਅਰਜ਼ੀ। ਤਰੇ ਚੀਜ਼ਾਂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਨਾ ਛੁੜੈ, ਨੋਤਕੀ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਨਮਾਜ਼ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਨਹੀਂ ਛੋੜਨੀ। ਨਮਾਜ਼ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਨਾ ਛੁੜੈ, ਅਲੀ ਯੁਨ ਵਲੀ ਉੱਲਾ ਮਰ ਵਨੇ ਨਾ ਛੋੜੇ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਆਜ਼ਾਦਾਰੀ ਔਰ ਮਾਤਮਦਾਰੀ ਨਾ ਛੋੜੇ। ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਲੀਆ ਦੇ ਵਿਰਾਹ ਕੋਲ ਅਸਗਰ ਦੀ ਮੌਤ ਖਾ। ਮੈਂ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮੌਤ, ਜਿਹੜੀ ਮਾਂ ਉਸੀ ਪੁੱਤਰ ਦਾ ਕਾਤਲ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦੀ, ਭੈਣ ਭਰਾ ਦਾ ਕਾਤਲ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦੀ ਤੇ ਧੀ ਪਿਓ ਦਾ ਕਾਤਲ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦੀ। ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਾਜ਼ਾਰ ਸ਼ਾਮ ਹੀ ਜਿਹੜੇ ਚੌਥੀ ਦਫਾ ਹੋਰ ਮੈਂ ਲਾ ਕਹਿਣਾ ਜੋ ਅਸਗਰ ਨੂੰ ਮੈਂ ਆਪ ਤੀਰ ਨਾਲ ਮਾਰੇ, ਨਜ਼ਰ ਯਕੀਨ ਕਰ ਛਣ ਪਈ ਏ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਬਤੂਲ ਦੀ ਨੋਹ ਤੇ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦੀ ਸਜਾਦ ਰਿਹਾ ਨਾ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਜੀ ਅੰਮਾ ਬੀਬੀ ਰਬਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆ ਦੀ ਸਜਾਦ ਮੈਂ ਤੇਰੀ ਖੇਲ ਲੱਗਦੀ ਹਾਂ। ਰਾਤ ਵਧੀਆ ਫਰਮੈਂਦੇ ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਮਾਂ ਹੋ, ਓਲੇ ਓਲੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਜੋ ਮਾਂ ਤੋਰ ਮਿਲ ਗੁਆਕ ਮੇਰੇ ਗੁਆਕ ਇਹ ਵੱਧ ਵੱਧ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦਾ ਹੈ ਆਖਿਰ ਮੈਂ ਮਾਂ ਸੁਬਾਨ ਲਾ ਸੁਬਾਨ ਲਾ ਸੁਬਾਨ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇੰਜ ਚਾਈ ਖੜੇ ਇਹ ਇੰਜ ਫਰਮੈਂਦ ਨੇ ਇਤਨਾ ਦਿਓ ਜੋ ਇਹ ਬਚ ਪੂ ਪਤੇ ਜ਼ਾਲਮਾ ਜਵਾਬ ਕੇ ਦਿੱਤੇ ਇੱਕ ਹਰਾਮੀ ਆਦੇ ਪੀਂਦਾ ਆਪ ਹੀ ਯਾਰ ਤੁਸੀਂ ਹੈ ਤਾਂ ਹੈ ਨਾ ਉਹ ਪਰਸ ਚੁੱਪ ਕਰਕੇ ਅਲੀ ਅਸਗਰ ਬਾਬੁਲ ਹਵਾ ਹੈ ਜੀ ਅਤੇ ਉਹ ਅਲੀ ਅਸਗਰ ਹੈ ਜਿਹੜਾ ਹਾਜਤਾਂ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਕੋਈ ਸ਼ਾਇ ਨਹੀਂ ਜੋ ਨਾਸਰ ਨੂੰ ਤਾਂ ਕੋਈ ਵੀ ਅਪੜਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਤੇਰੇ ਤਾਂ ਹੱਕ ਹੈ ਜੋੜੀ ਫੈਲਾ ਕੇ ਉਹਨਾਂ ਖਸ਼ ਮੰਗ ਬਾਬੁਲ ਹਵਾ ਮਰੀਜ਼ ਹੈ ਮਕਰੂਜ਼ ਹੈ ਬੇ ਔਲਾਦ ਹੈ ਬੇਰਿਜ਼ਕੇ ਕਾਸ਼ਤ ਮੰਗ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਕੋ ਖਾਲੀ ਕਿਉਂ ਉੱਠੀ ਵੈਸੇ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਮੌਲਾ ਨਮਾਜ਼ ਹੀ ਬਣਾ ਵੀ ਇੱਕ ਹਰਾਮੀ ਆਦੇ ਪੀਂਦਾ ਖੁਦ ਨਾ ਮਾਸੂਮ ਦਾ ਪਤੇ ਇਮਾਮ ਕੀ ਆਖੇ ਠੰਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਅਕਬਰ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਪੀ ਕੇ ਕਿਹਾ ਹੱਥ ਵਹਿਣ ਕਰ ਉਹਨੇ ਕਰੋ ਤਾਂ ਵਹਿਣ ਕਰ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਅਕਬਰ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਪੀ ਕੇ ਮੈਨੂੰ ਤਾਂ ਸਗੀਰ ਵਾਸਤੇ ਚਾਹੀਦਾ ਮੈਨੂੰ ਸਾਦਾ ਦੇ ਜੋ ਇਸ ਪੀਉਣੇ ਤਾਂ ਖੁਦ ਮੰਗੇ ਡੁੱਕ ਲੱਗ ਸੀ ਬਤੂਲ ਦੀ ਕਸਮ ਹੈ ਡੁੱਕ ਗਿਣ ਕੇ ਵੈਸਾ ਤੁਹਾਡੇ ਮੌਜੇ ਚੋਂ ਜੈ ਅਖੀਰ ਤੱਕ ਹੁਣ ਰੋਵਣ ਦਾ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖ ਰਿਹਾ ਜੈ ਹਾਏ ਨਾ ਕੀਤੀ ਦੁੱਖ ਲਗਸੀ ਜਿੱਕਾ ਹੋਏ ਹੁਸੈਨ ਪਰੇਸ਼ਾਨੀ ਤੇ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲ ਕੋਲ ਪਾਣੀ ਮੰਗਦਾ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਹੁਣ ਰੋਨੇ ਨਜ਼ਾਦਾ ਰੋਨੇ ਹੁਣ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲ ਕੋਲ ਮੰਗ ਮੈਂ ਬਚੜਾ ਪਾਣੀ ਬਾਬਾ ਦੇਸੀ ਫਰਮੈਂਦੇ ਨਾ ਦੇਸੀ ਹੁਜਾ ਤਮਾਮ ਥੀ ਤਰੇ ਦਫਾ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਬੰਦਾ ਆਵੇ ਨਾ ਭਾਈ ਜਨ ਮਜਬੂਰ ਥੀ ਵੈਂਦਾ ਜੋ ਬੰਦਾ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਤਾਂ ਤੁਸੀਂ ਆਦੇ ਵੇ ਸਖਤ ਹੈ ਜੋ ਬੰਦਾ ਗੁਜ਼ਰ ਵਣੇ ਨਾਲੋਂ ਤਾਂ ਵੱਧ ਬੰਦੇ ਆਦਾ ਰਿਵਾਇਤਾਂ ਪੜ੍ਹਦੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਕਿਹਦੇ ਵਣੇ ਹੁਣ ਮਰਦੇ ਹੋ ਤਾਂ ਮਰ ਵਜੋ ਅੱਜ ਮੈਂ ਲੁਕੈਂਦਾ ਨਾ ਲਾਇਆ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਅਸਗਰ ਵਾਹਿਦ ਸ਼ਹੀਦ ਕਰਬਲਾ ਦਾ ਨਜ਼ਰ ਜੋ ਮੂੰਹ ਖੁੱਲੇਂਦਾ ਤਾਂ ਬੰਦ ਨਾ ਸੀਂਦਾ
جو منہ بند کریں دا تا کھلدا نا تر تر پی اُدرے دا پر میں دن مگ پانی او میرے اللہ دے دا میں ماتم کی تا کرو بڑا ثواب منگ پانی ہو میرے سونا میں سبحان انات شانن ایت بل ما میرا بابا سچا ہی گڈ پانی دے درد والے لہجے نال صغیر پانی منگے حیوانا دیا موڑیاں زمین تے عمر سعد دا دے حرملا جی یہ بچہ وت پانی نہ منگی غربت لکھے غربت اے وت بچہ پانی نہ منگ استیر چاہیے وت کمان چاہیے معافی دیوے تیر نو کمان پاتس لوہے دی کمان دے بغیرت نوے سرے ملین ای بچے دا گلے دا نشانہ کیتا ہے ہاتھ کمان اے ہون رونے نظارہ دوجا تیر چاہیس جب تیسرا تیر زمین تے ڈٹھے نا ابن سعد نے کیا دے ہون ملا بچے کو تیر نہیں مار سکتا ہون ہاں جناوی تا واسطے بطول دا ہے کر چھوڑی نظر اے انج ماسٹر بہادر اے انج تیر کمان ہاتھ پا کے اندے پیراں سٹ کے آ دے ظالما بالاں نال لڑائی جتھا میں بیٹھا اے کنات علی بھاری جا یا مائے یا بہنے اے ظالما دے ہوں تیر چلاؤ ہوں بول کے جواب دے جنہوں حسین دا صدقہ اللہ زبان دیتی ہے در خیمہ تے پردہ ہٹا کے کون کھڑی دے دی ہے میرا عزیز دے حاجی صاحب ماں تیر بیٹھے بد صغیر بیٹھے بد شبیر بیٹھے ہائے تا کر چھو میں تا ہی میں ادب نال سونا پردہ رانا بس تیر کمانے چو نکلے بطول دی عزت والی نو سجی بان ساتھ اکھا واس پیان رباب دی آواز پیان دی اصغران میں پہلی ماہ جیندے داج جو پیو تیر کمان رکھا میرے بچڑا جی میں اے پیان دے تے کن لگ سی میرے حسین کو لگ بی بی دی آواز پیان دی اصغران جے تیرا تیر حسین کو لگا میں ماں نہ بڑھتا میرا سونا بچڑا گل اچا رکھ اپنے سے دا تیر آپ جھل تیری جوانی دی قسم میرا سونا ماں دی آنکھیں من کے سین دے بچڑے گل اصغر اچا کی او ماتمی او اصغر دے گلے تیر لگا نہ زاکر دی گلے نہ مولوی دی گلے آج بھی امام زمانہ پردہ غیبت اج قبلہ رات رو کے خان جی پہ فرمین سلام ہوئے میں حجت خدا دا اس کربلا دے معصوم بچے تھے زبہا منالو ازنے الالو ازنا اس بچے تے سلام جڑا ہی کل تو دوسرے کل تک زباؤ گیا اصغر دا گلا زباؤ ہے رباب خیمے دوڑی ہے رونے تا غریب بڑھ تیر کمان چھا کے آدھی اصغر جڑا ہون تک نہیں رونا نیک میں دو راوی نظر جناو میں فضا دیکھ کے آدھی پہلی کنات اندر رباب گوڑی لائی ہے تیر رو کمان پاتے ارادہ کی تے چلا وہاں خیمے ہلے
چوبہ ہلیان کناتا ہلیان دا یادی ہے جڑے زمین نو زلزلہ آیا ہے تے میں فضا دی پچھا جو ڈٹا ہے او بجدی آندی جنو ٹرن دا دہانیا رو رو کے ودی آدی میں زینب وہ بھر جائی جنگ نا ہن ماتم کر آواز آندے رباب جنگ نہیں کرنی مرجائی دے موڑے تو تیات رکھا سا زینب آلیا دیا نظر ہنجو ڈھے پہ ہولے ہولے آواز میں آندی بے شک تیر چلا اے نسات دے بابے دکے نامے رباب عدیم راب کیسا حوصلے نال سنائے تے میں دے پیو دا نام حیدر قرار ترے دفعہ ماسٹر جی زینب بیٹھی ہے وہ اٹھی ہے ہگل مار کے پیا دیے تم راہل کیس دیدی میں حیدر قرار دیدی عورتاں تے جنگ واجب ہویا میں غازی ملا ویا وہ میں دے دی روا اگر پاکستان دی بھائی جان کوئی چھا ہوئے آنا بطول دی قسم میں میری رویتے ہوئے پڑھ دے ہوا میں توارے گل کالے آلے مزاج بہتر جاننا مزاج بہتر جاننا این چائی کھڑے نہیں ہائے تو ضرور کرنی چاہیے چائی کھڑے تیسری دفعہ وقت پہ آتا میں نے ایک سے تہان جاس این چائی کھڑے اے بچڑے دی گردن لٹکی ہوئی کٹھو یو جو آ کہیں ویلے مٹھی کھلے ہوئے کہیں ویلے بند کریں دے تائیں تا میں پی آتا ہوں دی اوکھی موت نادانا دی جڑے بول نہ جا رین بولی او تر تر دے دلا ہے وہ ماوا سبحان اللہ یہ تو کربلا بن گئی روحانیت رسیندی وارث آ گئے پرانا جی اب بند ہے پیر امیر حسین شاہ ریڑیاں والے بیل والے پڑھتے ہوتے ہیں بٹی تے امیر نانڈو مشہور پیر امیر حسین شاہ پڑھتے ہوتے ہیں حمید آدھے میں ڈٹھے اے انچائی کھڑے کہیں ویلے حسین باندھ ہے وات اٹھین دے وات باندھ ہے وات اٹھین دے حمید آدھے میں کولا کھڑا میں رو ڈیک سے تہان جا سا میں قدمات یاد رکھے اکبر جائے ہائے تا کر چھو انج نہیں بیٹھا انج نہیں اٹھا عباس جی ابھرا ٹو رہی کو لائن انج بیٹھے تے نہیں اٹھے انج کیوں اٹھے رو رو کے پہ فرمین لگ وکری گئی ہے مال میرے کو کھڑا بخت اپنا از میں نہ پائے گل دین چھولے آئے وہ ظلمت دے کھڑا گل کو یا رب چینا ای کو تیر دینو سبحان اللہ سبحان تے کربلا بن گئی پتہ نہیں کہیں دے پاس سے نال سجاد رات بیٹھا رہا اوکھے تے بھاویں سوکھے خیمے گن مٹی تے سمایا نے میں 91 92 انج پڑھدا ہمیں سونا جو سن دے پے بھائی دل بن گئے اوے چپڑا اے انج چائی ودے مٹی تے سمایا امامے دا لڑ لہایا ہگل مار کے آدھے رباب
यार हाय कर छुड़ा है। बचने नु मिलना ही तो जल्दी आ, असगर नु मिलना ही तो जल्दी आ। इवें आइए जिवें तस्सा पानी दवांदे, गर्दन कटी हुई साइड ते झुकी हुई, आखिर देखण वाली माँ आई। जड़े असगर दी अम्मा मुंह ते मादम की ते मेरे देख से तहंज मेरे लिखे सैन दा वास्ते मेरे ने जनाब हुसैन ने रबाब दे मोंडे ते भाई जान हाथ रखा है, हगल मार के पया दे रबाब तू कुफो बेगानी है जरा पुत रुक रो, झल झल के एहसान गिदई नहीं बहर आई वो, खड़ी रही दरवाजा अमल के नहीं मावा दे दिया पुत्रा दे ते जख्मा दो। मेरिया दियां गिनो बच्ची पानी गिनाई सुना मम्मा मेरा देना दी वफात सर। अकबर दे नाल आ बैठे, अकबर दे नाल अमामा लहायस कफन पवायस बच्चा, आखिरी जुमला खत्म, कबर बनाईस कबर इस समायस, क्यों शर्मा के बैठे रहो तो तेरा कोई पत्थर दा दिल तो नहीं, मैं के आके अकबर दे नाल कबर बना के अमामे दा भाई जान कफन पवायस, हाय मेरा अल्लाह कबर इस समायस। और बोलो केड़ा काम रहेगी यार, बोलो मास्टर जी केड़ा काम रहेगी हूँ, रेत पावनी पावन आला कौन प्यो किस ते पावनी पुत्र ते, और तेरी जवानी दी कसम है पहले पहले असगर दे पैर गजस गाजी दो डिठाएस, वा सीने ते रेत पातीस अकबर दो डिठाएस, अल्लाह गवाह है गल काले आले आओ जेड़े चेहरा बच्चा है गरम रे तबुक भरेंदा है चेहरे दुने दे हाथ कमदन हटा गिलदा है, रो रो के बैठे आदन मैं दे अल्लाह मैं गरीबा जेदा साबेरा। मातम जरूर किता करो छाती ते सीने ते जानू ते जो मातमें चिना होवे आजादार चिना हो। पीऊ दफनाया ते मैं झूले ते हाथ रख के पिया दा पीऊ दफनाया, आज मर दे हो ते बलोच मर जो, आज मैं लुकैंदा ना उवे पर सांझी में हे तेरी जवानी दी कसम है पीऊ दफनाया दादी दफनाया। बोलो मेरे नाल वा सुतरी है ना इनू दीगरे ले शहीद होए हुसैन 71 सर नेजे ते बुलंद होए, इब्ने सादा दे ना सर 72 होना चाहिदा है, इक हरामिया दे जिकी जई जाते हुसैन असगर दी कबर बनाईए, इब्ने सादा दे 100 नेजे आले सडो उन्हां नू आखो कतार बनावन जमीन च नेजे मारन, जिथा भी लाश हूने लाए आओ तेरी जवानी दी कसम इना गदार बढ़ाइए ज़ैनब बूहे ते आई है, कली ज़ैनब नहीं आई ना रब भाई है, नेजे आंदे मरे ने हाय कर छोड़ो नेजे जमीन च नहीं रबाब दे जिगर ते आंदे लगदे ना, एक हरामी नेजा मारा है नेजा कल्ला नहीं आया, नेजे दी चुंझ ते
رباب دا اصغر ابن سعد آدھے سانگ میں نو گھلا مہادے دی بیش میں رو آدھے تلوار میں نو دے مہادے دے دے حرامی گردن جدا کیتی ہے ماں پی کے تو دوڑیے چولا چایا سا حگل مار کے پیا دیے پیا فجر دا تالا چڑسی بچڑا پائے مرغ بلے ہوں تورے سامنے جناب مولانا علامہ محمد عباس قمی آف لاہور والے او پرسن اس تو بعد جناب ذاکر البہ نصرت عباس چانڈیا اس تو بعد جناب ذاکر البہ ساگر عباس شاہ صاحب اس تو بعد جناب ذاکر البہ الطاف حسن آف جہان پور اس تو بعد جناب قبلہ نجم الحسن نو تک شبیہ زل جناب برآمد کرے سن ہوں تھوڑے سامنے ذاکر اللہ نلائن عباس میں حاضر دے سن اس تو بعد جناب مولانا محمد عباس قمی آف لاہور او خطاب فرمس بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن العسکری علیہ الصلوۃ والسلام صلوات علیہ والا بہ فی حاضر ساوتے وفی کل ساتھ من صادر النہار